ہک خوبصورت شہر کوں سݙیندا پیاں اور ہک ݙوہڑا تہاݙے ناویں کریندا پیاں، بے دید سڄݨ دی یاری کنوں ایویں سنڄ ہووے تاں ٹھیک ہے۔ بے دید سڄݨ دی یاری کنوں ایویں سنڄ ہووے تاں ٹھیک ہے۔ بے دید کݙاہیں ݙکھ سکھ وچ نہ تھیسی مول شریک ہے۔ تے منگو وعدہ ملݨ دا بھل چک ہے، نت ݙیسی غلط تاریخ ہے۔ کتا پال کے شاکر کھیر پلا، بے دید کنوں تاں ٹھیک ہے۔ جیڑھے دید آلے لوگ ہن، تاڑی مریسو چا، دید آلے لوگ۔ بس، بس، آ ڳئی چس۔ تشریف گھن آسن خوبصورت شہر جناب غلام عباس کھر صاحب، آ کے اپݨی محبت دا رنگ تہاݙے ناویں کریسن۔ آؤ۔ کنیں پوسن، پکھڑوں ڳاندے رہسن۔ مٹھیاں ٻولیاں کنیں پوسن، پکھڑوں ڳاندے رہسن۔ جݙاں توݨی جنگل تیݙیاں ڳالھیں سݨدے رہسن۔ مہربانی۔ مٹھیاں ٻولیاں کنیں پوسن، پکھڑوں ڳاندے رہسن۔ جݙاں توݨی جنگل تیݙیاں ڳالھیں سݨدے رہسن۔ سئیاں اورلی کندھی تیکوں او تئیں یاد کریسی۔ سئیاں اورلی کندھی تیکوں او تئیں یاد کریسی۔ جے تئیں ٻیڑیاں پور پچیسن، پتݨ چلدے رہسن۔ سئیاں اورلی کندھی تیکوں او تئیں یاد کریسی۔ جے تئیں ٻیڑیاں پور پچیسن، پتݨ چلدے رہسن۔ غزل دے کجھ شعر۔ سرمی دے پیلے پھل تے کچا رستہ الیسی۔ سرمی دے پیلے پھل تے کچا رستہ الیسی۔ توں ݙیکھیں میݙی جھوک اتے پٹکا الیسی۔ چپ میں تے میݙے ٻال وی چپ ہن، نہ الیسن۔ چپ میں تے میݙے ٻال وی چپ ہن، نہ الیسن۔ چپ ہے میݙا بابا جو ہݨے ݙاݙا الیسی۔ چپ میں تے میݙے ٻال وی چپ ہن، نہ الیسن۔ چپ ہے میݙا بابا جو ہݨے ݙاݙا الیسی۔ ہئی پچھدی میݙے نال کیا توں پیار کریندیں؟ اوکوں پک ہئی جو ایں ڳالھ اتے گونگا الیسی۔ مہربانی سئیں۔ ہئی پچھدی میݙے نال کیا توں پیار کریندیں؟ اوکوں پک ہئی جو ایں ڳالھ تے گونگا الیسی۔ سطراں تے ڈھٹھے خون دے قطراں دی قسم ہے۔ سطراں تے ڈھٹھے خون دے قطراں دی قسم ہے۔ قلماں وی الیسن، اے میݙا بستہ الیسی۔ قلماں وی الیسن، اے میݙا بستہ الیسی۔